جناب حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ گوشی، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم اللہ ءِ کرا دعا لوٹتا، واجہ وتی دستانا حذو منکبیہ، واجہ وتی دستانا کوپگاں تک چست کتا یا کہ کوپگانی قریبا کتا، یعنی زیادہ چو سک برز نہ بوتگا اور زیادہ جال نہ بوتگا، بلکہ واجہ کہ دعا لوٹتا، اے اندازہ دعا لوٹتا۔ اے بغل ءِ چیر آورتا اور پدا واجہ چو دستانا چست کتا۔ اے کوپگ ءِ برابراں یا کہ کوپگ ءِ قریبا ہاں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان اذا رفع یدیہ، وقتے کہ واجہ دعا ءِ واسطہ وتی دستانا چست کتا اور پدا صحابہ کرام فرمائنا، لم یعدہما قبل ان یمسح وجہہ، واجہ ہما وقتا وتی دستانا جال نہ کتا، جب تک واجہ وتی دستانا وتی دیما پر نہ مشتا۔ دعا چون کتا؟ دعا کہ ختم کنگی بوتا، واجہ وتی دست چو دیما پر مشتگا، نو دعا را ختم کتا۔ اور ما دست سدا ہاں، ڈائریکٹ دعا ختم بی، ڈائریکٹ چوشی کنا۔ اے نہ انبیانی طریقہ ایں، نہ مئے واجہ طریقہ ایں، نہ مئے تابعین طریقہ ایں، اے ما وت جوڑ کتا۔ واجہ دعا کہ چست، دعا کتا، پدا وتی دستانا ڈائریکٹ دیما پر مشتا، نو دعا را ختم کتا۔ علامہ جزری رحمت اللہ علیہ فرمائنی کہ دعا ءِ لوٹگ ءِ طریقہ ہمیشیں، ما شروع اللہ ءِ تعریف ءَ بکناں، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، اللہ ءِ تعریف ءَ بکناں۔ اور پدا آئی ءَ چہ بعد اللہ ءِ نبی ءِ سرا درود بواناں اور درود ابراہیم بواناں، ہما کہ من نماز ءِ توکا واننے۔ پدا اشیا چہ بعد اللہ ءِ کرا وتی حاجت و ضرورتا رب العالمین ءِ دیما پیش بکناں۔ آخری ءَ پدا درود ءَ را بواناں۔ پرچا؟ جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ گوشی کہ ہما دعا کہ آئی ءِ شروع ءَ بھی درود شریف بہ بی، آئی ءِ آخری ءَ بھی درود شریف بہ بی، رب العالمین آئی ءَ را فوراً قبول فرمائنی۔ اور پدا ہما دعا کہ آئی ءِ نہ شروع ءَ درود شریف ءَ، نہ آخری ءَ درود شریف ءَ، اے وڑیں دعا آسمان ءَ روتیں، عرش ءَ تک سر نہ بی، آسمان ءِ دیما لونجان بیتیں۔ فرشتہ یکے دومی ءَ جست کناں کہ اے دعا پرچا لونجانیں؟ گوشگ بی، اے ہما دعا ایں کہ ایشی ءِ نہ شروع ءَ درود شریف وانگ بوتا، نہ آخری ءَ درود شریف وانگ بوتا۔ یعنی ما درود موانا، اللہ مئے دعا تک قبول نہ کنتے، منی عزیزاں۔ اور پدا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا تدعوا علی انفسکم ولا تدعوا علی اولادکم ولا تدعوا علی اموالکم۔ اللہ ءِ کرا ہر ٹیم ءَ دعا لوٹے، نیک دعائی بکنے۔ اللہ ءِ کرا کدی بھی بد دعائی ملوٹے۔ واجہ فرمائیں، نہ وتی واسطہ بد دعائی بکنے اور نہ ہی وتی چک و اولادانی واسطہ بد دعائی بکنے اور نہ ہی وتی مال و دولتانی واسطہ بد دعائی بکنے۔ پرچا؟ واجہ فرمائیں، لا توافقوا، اے وڑ مبی کہ ہمے ٹیم ءَ رب العالمین دعائے قبولیت ءِ گڑی ءَ را پچ بکن، دروازگ پچ بہ بی، فیستجیب لکم، شمے دعا قبول بہ بیتیں، شمے جندے واسطہ، شمے مال و دولتانی واسطہ، شمے چک و اولادانی واسطہ بربادی ءِ سبب بہ بیتیں۔ ہر ٹیم ءَ ما دعا کناں اللہ ءِ کرا، چونیں دعا کناں بھئی؟ نیکیں دعا بکناں۔ چونیں دعا؟ نیکیں دعا اللہ ءِ کرا ہر ٹیم ءَ بلو۔ بد دعا مکن، اے وڑیں باز ہستاں کہ اللہ ءِ دیما دستانا چست کناں، بد دعائی کننت۔ اور پدا اللہ ءِ کرا وقتی کہ ما دستانا چست کناں، واجہ فرمائیں، رحمت ءِ یک دروازگے پچ بیتیں۔ چے پچ بی بھئی؟ رحمت ءِ دروازگ پچ بی۔ اے ٹیم ءَ اللہ ءِ کرا نو تئی مرضی، تو وتی واسطہ غضب ءِ دروازگ ءَ پچ کنے یا کہ رحمت ءِ دروازگ ءَ پچ کنے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، من فتح له منکم باب الدعاء، شمئے توکا ہر یکیارا کہ دعائے توفیق دیگ بو، فتحت له ابواب الرحمہ، بزاں کہ رب العالمین آئی واسطہ رحمت دروازگانا پچ فرمائینتا۔ رحمت دروازگ پچاں۔ نو تئی مرضی تو اے اللہ رحمت دروازگ زورے یا کہ اللہ غضب و غصہ دروازگ را زورے۔ اے ہر کسارا عبادت توفیق نہ بی۔ فرمائنا، یک چکی استا، بلائیں مالداریا، بلائیں مالداریا، آ شپا وپت، سجیں شپا اللہ چی غافلا، ہاں، صوبے ٹیمبا نہ نمازیا، نہ قرآنیا، نہ دعائیا، نہ ذکر و اذکاریا، وابے۔ روچا 10:30 وابا چی پاد ات۔ آئی ماتا ورگ دیما دا۔ برزا چی آواز ات کہ اے بندہ خدا، تو اے گپے سرا فخر مکن کہ من سجیں شپا سکون سرا واب بوتگوں۔ ہاں؟ کسا منارا جست نہ کتا، ہچ وڑیں تکلیف من نہ دیستا، اور من کہ وابا چی پاد اتکگوں آرام گما نان منی دیما۔ فرمائیں، تے اے گپا گل مبو۔ اللہ وقتے کہ یکیا چی ناراض بہ بیتیں، آئیے نانا را پچ نگی، آئیے مالا پچ نگی، آئیے دولتاں پچ نگی۔ اللہ کہ یکیا را چی ناراض بی، گڑا آئیا چی دعا و نماز توفیق را پچ گیتیں۔ ہاں، ما واباں بسترانی سرا، اے سیانی توکا، کولرانی دیما، ہاں، صبح نماز پاد نیاں اور پاداگ وتی جاگہ پر پاد کاں، دوبارہ آئی را نوانا اور پدا نوانگ وتی جاگہ مارا سدی پرنے کہ یک نمازی میں سرا فرضا۔ ہاں؟ پہ نماز آتی بعد یک دعائی لوٹگی رب العالمین کرا۔ ما اے چیزا چے وقتے کہ غافل باں، پدا ما سوچاں اللہ داتا سب کچھ۔ انا، اللہ کہ وقتے کہ ناراض بی، گڑا آئیا چے نماز توفیق پچگی، دعائے توفیق پچگی۔ اے نہیں کہ آئی را مالا دولتا۔ خدائے قسمی، قرآن کریم توکا انچیں انسانانی تذکرہ، میگو شمے مال و دولت ہچ نیا آنی دیما۔ ہاں، میگو شمے قد و بالاد ہچ نیا۔ اللہ گوشی، وقتی کہ ما آنا برباد کنگ لوٹے، تباہ کنگ لوٹے، ما آنی رزق دروازگ پچ کتا۔ ہاں، آ خوش اتاں، گل اتاں، ہمیں گلیں حالت توکا رب العالمین وتی عذاب دیم داتا۔ تباہ و برباد کتاں۔ پرچا؟ نو گوشتی، یا اللہ ما ایمان کاراں، یا اللہ ما نماز واناں، یا اللہ ما دعا کناں۔ نو رب العالمین فرمائیں، آ ٹیم کہ شمے کرا ہستا، شما وت وتی دستاں چی گار کو، ولا تلقوا بایدیکم الی التہلکہ، وتی دستانی گما وترا وت برباد مکاں، وتی چک و اولاداں وت برباد مکاں۔ انا پاد نہ کئیں، آئی واب خراب بی۔ پاد نہ کئیں، شپا لیٹ اتکا، تو کہ ایشرا پاد نہ کنگا ئے، بزاں کہ وتی دستانی گوما وت وتی چکارا آسے توکا مان کنگا ئے۔ اور پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، سے دعا انچینا کہ رب العالمین یارا قبول فرمائنی۔ ثلاث دعوات مستجابات، سے دعا انچینا کہ رب العالمین آنا قبول فرمائنی۔ اور پدا واجہ فرمائیں، لا شک فیہن، سے کسے دعانا رب العالمین رد نہ کاں، آنی توکا ہچ وڑیں شکے گنجائش نیستیں۔ اولی واجہ فرمائیں، دعوت الوالد للولد، مات و پتانی دعا پہ چکے واسطہ۔ اور دومی واجہ فرمائیں، دعوت المسافر، مسافر دعا کہ رب العالمین آئی را ضرور قبول فرمائنی۔ اور سیمی واجہ فرمائیں، دعوت المظلوم، مظلوم دعا رب العالمین ضرور قبول فرمائنی تے۔ چنچکاں بھائی؟ سے آں، مات و پت، مسافر اور مظلوم۔ بیا ہر یک کے کمو تفصیل بیان کناں۔ مات، پت، کدی بھی وتی چکانا منگو چی مدیاں بھائی؟ بددعا مدیاں۔ بخاری شریف توکے حدیثیں، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، بنی اسرائیل توکا یک مردے استا، بلائیں بزرگیا، بلائیں اللہ والیا، جریج آئی ناما۔ یک رندیا نماز وانگا، نفل توکا رب العالمین دیما اللہ را توار جنگا۔ ہمے ٹیما حضرت جریج رحمت اللہ علیہ مات اتک، تواری جا، یا جریج، یا جریج، یا جریج۔ سے چکرا منی عزیزاں آوازی دا۔ اور پدا بخاری شریف توکا لکھتا کہ اے کہ نفل وانگا آئی ماتا سے رندا، چنچو رند؟ سے رند۔ ایشیا چہ معلوم بی کہ آئیا دراجیں نمازے وانت۔ اور مئے دو رکعت نفل 2 منٹے گا۔ ہاں، ما چاہے وتارا بگوشاں، مئے فرض نماز چنچو منٹے گا بھائی؟ 5 منٹے گا۔ ختم۔ بلے پیش امام بیچارگ چون بکاں؟ اگر فرض نماز دراج بکاں، مردم چی گوشاں، پو مرچی 10 منٹ عصر نماز جتگی، چوشیں گرانیں نماز۔ مرچی 15 منٹ عشاء نماز جتگی، چوشیں دراجیں نماز۔ اے مئے گو شمئے قصور نہیں۔ صحابہ کرامانی دور، ما شما آزاد اننے۔ صحابہ کرامانی دورا یک صحابی یارا اللہ نبیا مقرر کو کہ تو برو فلاں مسیتا پیش امامی بکن، نماز بوانے۔ آئیا نماز توکا یک سورتی دپا کو، دراجی سورتی ونتے۔ صبح سراما پشت مردم اتکا اللہ نبی کرا شکایت جا، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، ما سجیں روچا کار کنگا ہاں، مزدوراں، ہاں، ٹکم جناں، تپر جناں، دار گڈاں، بلے اے فلاں مرد تو مقرر کتا مئے پیش امام ایں، تو ایشی را سمجھائیں، بگو دراجیں نماز موان۔ چی مکاں بھائی؟ دراجیں نماز موان۔ بلے آنی مجبوریا، آ مزدور اتاں۔ اور ما الحمدللہ اے دور توکے من خیالا باز چوشیں مرد کم استیں چوشیں کہ آ تکم جنگا ہاں، آ دار چنگا ہاں، اکثر الحمدللہ دفتراں کارا ہاں، ہاں، بازار دکاناں کارا ہاں، بلے پدا بھی نماز توکا وقتے کہ ٹیم لمبا بھی بیتیں، 10 منٹ، 15 منٹ برو، پدا بھی گوشاں مرچی بلائیں دراجیں نمازیا۔ حضرت جریج ماتا چنچو رندا بھائی؟ سے رند۔ اور ہر رندا سے چکر آوازی دا۔ وقتے کہ حضرت جریج رضی اللہ تعالی عنہ آواز نداں اور نماز توکا، دل توکا گوشگا لگے، اے الہ العالمین، یک نیمگیا تئی نمازیں اور دومی نیمگا منی ماتے آوازیں۔ اے الہ العالمین، تو بگوش، من کئی دیما بوشتاں، کیارا توار بجناں، نماز بواناں یا کہ نمازا را بپروشاں، وتی ماتے آواز سرا لبیک بگوشاں۔ حضرت جریج رحمت اللہ علیہ ہمے گپا را سوچگا، اچانک آئی ماتا را بددعا دا۔ آئی مات گوشگا لگے، اللہم لا تمته حتی تریه وجوہ المومسات۔ الہ العالمین، جریجارا ہما وقتا تک مکش، جب تک تو رب العالمین جریجارا یک بدکاریں جنینی دیما پیش مدارے۔ بلائیں اللہ والیا۔ ماتا چی بددعا دا؟ یا اللہ، ایشیارا ہما وقتا تک مکش، جب تک اے بدکاریں جنینی دیما مگندیتیں۔ اگر ماتا اے بددعا بکتے نا، ہما وقتا تک مکشی جب تک اے زنا مکاں، اے دعا بھی قبول بوتگا۔ ہما وقتا تک مکشی جب تک تو ایشیارا برباد مکنے، اے دعا بھی قبول بوتگا۔ بلے ادنائیں کہ صرف بدکاریں جنین دیمارا مگندی، بدنامی سرے مبی۔ ماتا بددعا دا، مات لہتے وقتا چہ بعد وفاتی کو۔ چلتے چلتے وقت گوزانا، یک رندی جناب حضرت جریج رحمت اللہ علیہ مات وفاتیا چی بعد علاقہ چی ڈن یک جاگہیا عبادت خانہ بنائینتی، نماز وانگا۔ ہمے ٹیما یک بدکاریں جنینے اتک، تواری جا، یا جریج، اے جریج، بیا منی گوما بدکاری بکن، بیا منی خواہشاتانا پورا بکن۔ جناب حضرت جریج رحمت اللہ علیہ نمازا چی فارغ بو، گوشگا لگے، اے بدکاریں جنین، من مرت کناں، منی موت کیتیں، لیکن من اے بدکاریا تئی گوما کت نہ کناں۔ آ جنینا گو، اچھا، تو بزاں منی گوما بدکاری نہ کنے، بچار گڑا من ترا کجام روچاں پیش داری۔ اے جنین شو ڈنا، یک شوانگی گوما وتی دیم سیاہ کو۔ وقت گوزانا جریج گپا چہ بیال بو۔ وقت گوزانا 9 ماہ، 10 ماہ کہ گوست، اللہ تبارک و تعالی قدرتا چہ اے بدکاریں جنینا را چکی بو۔ نو علاقہ والاں جست کو، اے بندی، اے جنین، سور تو نہ کتا، اے گونڈو تو کجا چی آورتا؟ گڑا فوراً اے جنین ہما جریج ناما گرگا، اللہ والے ناما گرگا کہ فلاں جریجا را زانے، وتارا بلائیں اللہ والئی کام، بلائیں نمازی کام، بلائیں روچگداری کام۔ ہما جریجا منی گوما بدکاری کتا، مرچی چکارا گندگا ہے، اے ہمائی چکیں، دگہ کسی چک نہیں۔ حدیث توکا مانے، علاقہ والاں میتین ٹکم زرتہ، گوشی ما رواں اولی سرا اشی عبادت خانہ را دور دیاں، پرچا یا نیمگی اللہ والا بوگے دعوت کاں، بلائیں بزرگی وتارا کاں اور دومی نیمگا بدکاری کاں۔ اے ٹیمبا حضرت جریج آودا موجود نہیں۔ اے مردم کہاں اشی عبادت خانہ را دور دیاں، کچاں یاکے گوما بنتا، جیسا کہ بان باں کوہنیں زمانے دور دیاں۔ حضرت جریج رسی۔ جناب حضرت جریج رحمت اللہ علیہ گوشی کہ اے مردماں، اے چونیں ظلمی شما کنگائیں، پرچا منی عبادت خانہ را دور داتا؟ آ گوشگا لگا، نو تو وتارا انجال کنگائے، کار کتا اور تی کارانی نتیجہ بھی ڈنا، اور تو مرچی گوشگائے کہ چی وجہ شما منی عبادت خانہ را دور داتا؟ آیا ڈائریکٹ وتی صفائی پیش نہ کو، بلکہ فوراً، بخاری شریف توکائیں، فوراً شو وضوئی کو، دو رکعت نفل اللہ دیما وانت۔ اور نفل وانگا چی بعد پدا آتک ہما گونڈوئے کرا، ماتا بڈا، گپے زمانہ نہیں منی عزیزاں۔ بھئی، 12 ماہ گونڈو گپ کن، 13 ماہ گونڈو، 14 ماہ، 15 ماہ گپ نہ کن۔ لیکن جناب حضرت جریج رضی اللہ تعالیٰ عنہ را بچار، نماز طاقتا را بچار۔ وقتی کہ جناب حضرت جریج ہما گونڈوئے سرا دستا را ایر کا، گوشگا لگی، یا غلام من ابوک، اے گونڈو، منا را بگوش کہ تئی پت کئے؟ ہما گونڈو کہ آئی گپے زمانہ نئیں، آ گوشگا لگی، ہاں، راعی الغنم، ہما چروا گندے، ہما شوانگا گندے کہ جنگلا پسے چارینگائیں، ہما چروا، ہما ظالما اشی گوما زنا کتا، ہمائی نتیجہ ما پیداک بوتگوں۔ اے گونڈوا، اور حدیث توکا پدا کہتے ہیں، واجہ فرمائیں، ابو ہریرہ حدیثیں، واجہ فرمائیں کہ سے گونڈو انچینا کہ آنی گپے زمانہ نیا، بلے آ خدائے قدرتا گپ جا۔ اولی گونڈو واجہ فرمائیں ہمیشیں، حضرت جریج صفائیہ پیش کنگائیں۔ اور دومی گونڈو واجہ فرمائیں، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام وتی ماتے صفائیہ پیش کنگائیں۔ اور سیمی گونڈو حضرت یوسف علیہ الصلوۃ والسلام سرا وقتی کہ زلیخا نیمگا چی الزام لگے، رب العالمین ہمے لوگے توکے یک گونڈویا گویا کو، ہمائی حضرت یوسف علیہ السلام صفائی پیش کو۔ سے گونڈواں، حضرت جریج والا، حضرت یوسف علیہ السلام والا اور حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کہ وتی ماتے صفائی پیش کا۔ اچھا، نو وقتی کہ گونڈوا گو کہ ہما چرواہا، ہما شوانگا بدکاری کتا، ہمائی نتیجہ چہ ما پیداک بوتگوں۔ نوں آ مردماں گوش گے، گوشتے، اے جریج، ما تئی واسطہ سہرے عبادت خانہ بنائیناں۔ چیے بھائی؟ سہرے عبادت خانہ۔ حضرت جریج رحمت اللہ علیہ، اما ببوتینا، ما گو آؤ ببنائیں سہرے، پرچا سہرے عبادت خانہ کہ ببنی، ما پورے زندگیا بلوڑی نی بوری۔ یک کشے آ کپا، اے کپا، بے ختم نبی۔ ہاں؟ منی عبادت بھی چلگائیں اور منی مال و دولت بھی پیداکاں۔ لیکن حضرت جریج رحمت اللہ علیہ فرمائیں، منا سہرے و نگرہ عبادت خانہ نہ لوٹی، منی واسطہ ہمیں کچا کہ شما پروشتا ہمیشہ را تعمیر بکنے، ہمیں بازیں۔ من محترمیں دوستاں، من گوشگا اتوں کہ مات و پتے دعا، چاہے نیک دعائی بی، چاہے بد دعائی بی، دوئینا رب العالمین قبول فرمائنی۔ واجہ فرمائن، لا شک فیہن، مات و پتے دعا و بد دعائے توکا ہچ وڑیں شک نیستے۔ اور دومی واجہ فرمائن، مسافر دعا قبول بی۔ اور پدا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائن، یک مردے سفر توکائیں، یطیل السفر، بلائیں لمبائیں سفرے کنگائیں، اشعث اغبر، سفر وجہ چی آئیے مید شنگتگا اور آئیے گدانا پولنگ زرتا، چلا دعا کنگائیں، یا ربی، یا ربی۔ لیکن واجہ فرمائیں، مطعمہ حرام و مشربہ حرام و ملبسہ حرام۔ اے سفر دعا کنوک، اے مسافر، آئیے ورگ بھی حرامے گا، آئیے گد و پوشاک بھی حرامے گا، آئیے آپ بھی حرامے گا۔ فأنی یستجاب، کجا چی رب العالمین آئیے دعانا قبول فرمائنی؟ آئیے کہ ورگ حراماں، آئیے پچ حرامے گا، آئیے نوشگ و آپ حرامے گا۔ واجہ فرمائے، و غذی بالحرام، اے پیداک بوتا بھی حرام ذریعہ۔ پرچا؟ اے گونڈو کہ پیداک بو، پت جناب والا دو نمبر کار کنگائیں، سود ورگائیں، گڑا اے گونڈوے سیریلیک اور اے گونڈوے غذا کجا چی پیداک؟ ہمیں پیسہ چی نا۔ واجہ فرمائن، و غذی بالحرام، اے گونڈو رستا چہ حراما چی۔ مرچی کہ مزنیں، اے سراپائے حرامیں، ایشی چم حرام، گوش حرام، زبان حرام، دست و پاد حرام، فأنی یستجاب لہ، گڑا رب العالمین اے دعا کجا چی قبول فرمائنیتے؟ حالانکہ واجہ فرمائیں، مسافر دعا لا شک فیہن، ہچ وڑیں شک نہیں، رب العالمین ڈائریکٹ قبول فرمائنی، بلے انچو کہ حلال بھی بیتے۔ اللہ رب العالمین منا اور شمارا درسینا حلال ورگ توفیق نصیب بفرمائنی۔ اور پدا واجہ یک جاگہ فرمائن، یک انسان گوشی من سود نہ وری، بلے سود بلی نوا، بلے آئی را سود دوت لگاں۔ چی لگاں بھائی؟ سود دوت لگاں۔ چونیا؟ آ سود کاروبار برے کجا کنگائیں؟ پدا چاری چے پیسہ بازاں، نیکیں کارے کئی، کیتے مدرسہ دنتے، مدرسہ من وانینگا ہوں، منارا واجہ زی تنخواہ دیا، آ بزاں ہمائی پیسہ داتگنتے۔ گڑا بزاں کہ من سود نہ وا، بلے سود دوت منا لگتاں۔ جیسا کہ من راہ گوزگا با، آس روک بوتا، آس مرتا، اور دوت بھی انچو نہ دیگا، ہلکا ہلکا سا دوت دراگا۔ ما اودا چی گوزاں، کم و دیم رواں، ہمیں دوت بو کیتے یا کہ نیتے؟ واجہ فرمائے، بالکل ہمیں وڑا سود بو ہم انسان تک رسی۔ ہمے واسطہ مرچی ما اینچو نماز واناں، اینچو قرآن واناں، ذکر و اذکار کناں، مئے دعانا اثر مان نی۔ پرچا؟ پرچا کہ ما وتی ورگانی نیمگا دھیان نہ دیاں، نوشگے نیمگا دھیان نہ دیاں، گدانی نیمگا دھیان نہ دیاں۔ بارے مئے گد حلالے گا یا حرامے گا؟ مئے ورگ و نوشگ حرامے گا یا حلالے گا؟ ہمے واسطہ مئے دعا قبول نہ بوگا۔ اور سیمی نمبر واجہ فرمائیں، دعوت المظلوم، مظلوم دعا را رب العالمین قبول فرمائنی۔ مظلوم چاہے کافر بہ بی، ہمائی سرا ما ظلم کناں، آ چاہے کافر بہ بی، رب العالمین آئی دعا را قبول فرمائینیت۔ کتابانی توکا یک واقعی بیان کناں۔ یک غریبیں مردمیا ماہیگ زرتا، راہ روگائیں کہ من وتی چک و اولادانا ماہیگانی ذریعہ مرچی ورگ واریناں۔ انتظاراں چک پت کدی بے مارا ماہیگاناں بداں۔ راہ روگائیں یک ظالمیں پولیس والیا۔ مئے پولیس والانی عادت نا، شمئے توکا کسے ہستی بے پولیس والے دستا چست بکنا؟ ہاں؟ ما آپسرا پروگرام آتو، محمد عمر او داتکگا واجہ بیا مودا۔ ہاں؟ واجہ فرمائیت اللہ نبی صلی اللہ علیہ وسلم کہ من یک ظالمی نہ گندگا ہوں۔ آ ظالم عنقریبی زمانہ پیداکیں۔ واجہ یہ نشانی گوشتا۔ واجہ فرمائیت آئیارا انچو کہ درائے دستا بی، انچو کہ لٹے آئیارا دستائیں، پیپے دستائیں، ظلمن اشیارا بجاں، آئیارا بجاں، آئیارا بجاں۔ واجہ فرمائیت دنیا توکے جہنمی ہیں۔ کجے جہنمی بھائی؟ دنیا توکے۔ اور اے پولیس والانی عادت ہیں، بس رشوت بیئے، ہاں، رشوت بیتیں۔ اور پدا ہمیں پولیس والا تنخواہ بچت بوگا یا اچی نا، بلے اے نیمگا ریڈیو والا غریب اشتاتا، زبردستی آئی امبا پپ بگر، سو بگینے دا اشتاتگے ٹیکس نہ دیے، روڈ تھئیے، روڈ و سرکار بنائیں تا، سو بگین اشتاتگے ٹیکس نہ دیے۔ ہاں؟ اچھا، دگہ ریڈیو والے سو بگین اشتاتگے تو گنجی پراک و آنچک بہا کنگائے ٹیکسا بدے۔ آ بیچارگ پریش، آ چاری ما ٹیکس مہ دئیں، منا اشتگ نیلی، منا اشتگ نیلی، منی کاروبار نبی، آ بیچارگ ٹیکسا داں۔ ہاں، بلے ہمیں پولیس والا یکی نگوشی کہ اے سیرے۔ پرچا؟ تو اے نیمگا چی حرام ورگا یا اودا چی دراگا؟ کدی چک بیماریں، کدی جن بیماریں، کدی جندا جی سر تر گتا، کدی چونے، کدی چونے، پرچا؟ ادا چی پیداکا اودا چی دراگا۔ آ ظالمیں پولیس والا اے غریبیں ماہیگانا پچگی لوگا با اور آنا شودگا بی، ماہیگے یک ہڈے آئیے دستارا لگی، ہلکائیں زخمے پیداک بی آیا چی۔ اور پدا رفتہ رفتہ لنکک سڑگا لگی۔ ڈاکٹر کرا رو، گوشی تئی لنککارا کینسریں، ببر اشیارا۔ آ گوشی بلکیں دومی جاگہ بچی، دومی سیمی پورئیں دست چہ مکا کیتیں۔ اچانک یک نیکیں مردمے آئیارا گوشی، اے ظالم، اے ظالمیں پولیس والا، تو ہما ظلم کتا، برو ہما مظلوم آرا در بگیج، آئیے کرا معافی بلوٹ تا کہ رب العالمین ترا صحت و سلامتی بدا۔ اللہ یہ بیماری را دور نہ کن۔ فرمائنا، اے روتیں ہما غریب را پٹی، ہما ماہیگ والا را پٹی، آئیے کرا معافی لوٹی، آ دلا چی معافی کن، رب العالمین آئیے معاف کنگے گوما اسے دستارا تندرست فرمائنیتے۔ ہمے واسطہ فرمائنتی، مت ستا ظالم کسی کو، مت کسی کی آہ لے، دل کے دکھ دینے سے ناداں عرش بھی ہل جائے گا۔ کس ءَ را مستائین، کسی سرا ظلم مکن، کس ءَ را پریشان مکن۔ تو زمین سرا مردمانا پریشان کنے، مظلوم بددعا داں۔ واجہ فرمائیت، لیس بینہا و بین اللہ حجاب، پرچا کہ مظلوم بددعا اور اللہ درمیانا ہچ وڑیں حجاب نیستیں، ہچ وڑیں پردہ نے۔ رب العالمین اے مظلوم دعا را ڈائریکٹ قبول فرمائنی۔ دنیا ءِ توکا چنچو مردماں ظلم کنگا، دگرے جاگہ ظلمن بزور، ہاں، دگرے جاگہ قبضہ بکاں۔ گڑا قیامت روچا انو ادا اشانی پلہ باری ایں، مال ءُ دولت ءَ کورٹ ءَ رواں، جج ءِ دیما اوشتاں، جج صاحب رشوت زوری، ہمائی حق ءَ فیصلہ کاں، بلے قیامت روچا اللہ ءِ دیما کہ کائے، اللہ ہما ججیں کہ اللہ ءِ دیما مال و دولت نہ چلیتے۔ اللہ ءِ دیما مال و دولت نہ چلی، بلکہ اودا رب العالمین فیصلہ کاں۔ خداوند عالم فرمائنی، من جاء بالسیئة فلا یجزی الا مثلها، آ کہ برائی کاری منی دربارا، رب العالمین فرمائنی، آئی را ما برائی بدلہ ضرور دیگ بیتے۔ وما ربک بظلام للعبید، اے نہ کہ اللہ وتی بندے سرا ظلم کاں، انا، بلکہ اللہ انصاف کاں۔ مظلوم بھی پیداکیں۔ اگر بادشاہ ظالمے بوتا، ظالم بھی پیداکیں، مظلوم بھی پیداکیں۔ من گو سے مردم دعا رب العالمین قبول فرمائنی، مات و پتانی دعا، مسافر دعا اور مظلوم دعا۔ ما اللہ ءِ کرا بلوٹاں منی عزیزاں، دعا بکناں۔ نمازا چی بعد، قرآن وانگا چی بعد، ذکر و اذکارا چی بعد، اللہ ءِ کرا وتی حاجتانا پیش بکناں۔ ہاں؟ علماء کرام فرمائنا، صلحاء عظام فرمائنا، بزرگ گوشاں، اللہ ءِ کرا ہمینچو بلوٹ کہ تی دست دارگا دم ببرنتیں۔ مولانا مفتی زروری خان رحمت اللہ علیہ، اللہ آئی را جنت نصیب بکاں، بلائیں بزرگیا، واجہ عبدالسلام صاحب استاد بوتا، مفتی نصرت اللہ صاحب استاد، باز عالم آئی پیدا کتا، باز مفتی آئی پیدا کتا، نو دنیا شتا۔ آ فرمائنی کہ اللہ ءِ کرا اگر ترا ضرورتی بی، حاجتی بی، گوشتی من گارنٹی گوما گوشی، یک انسان شپا بیت، سجے مردم واباں، اے بیت اللہ ءِ دربارا بنندی، نفل بوانی، قرآن بوانی، ذکر و اذکار بکاں، تنہائی توکا وتی دستان اللہ ءِ کرا چست بکاں، ہمینچو اللہ ءِ کرا بلوٹی، آئی دست لوٹگا دم ببراں، آئی زبان دم ببارتیں تا کہ صبح ببی۔ گوشتی من گارنٹی گوما گوشی رب العالمین اشی دعا را قبول فرمائنیتے۔ بلے انچو کہ ما بلوٹاں نا، ما آ لوٹگ، آ شپے لوٹگ وتی جاگہ، ہمیں روچے کہ پنچیں نماز کہ اللہ ہمیں سرا فرض کتگا، ما ہمیشہ چی بعد بھی نہ لوٹاں۔ پرچہ مارا لوٹگے حاجت و ضرورت نیستیں۔ اللہ تبارک و تعالی منار شمارا ہر وہدہ وتی کرا لوٹگے توفیق عطا بفرمائنی۔ آئندہ جمعہ انشاءاللہ تعالی پدا ہمیں جاگہ وتی بیانہ شروع کنا۔ وما علینا الا البلاغ المبین۔